پروگرام کوں ایویں ورتاوا کیتی آؤ، ایویں پروگرام کوں ورتیندے ہاؤ، شیئر کریندے ہاؤ، تاکہ ایں پروگرام دے نال زیادہ توں زیادہ دوست جڑ سکن۔ تاں ناظرین، اڄ پروگرام دے اڳی تے ودھارے والے پاسے ونڄݨ توں پہلے میں اے ڳالھ کریساں کہ پروگرام کوں جتنا زیادہ توں زیادہ تساں شیئر کریسو، تہاݙی ساݙے نال سپورٹ ہوسی، تہاݙا ساݙے نال تعاون ہوسی، اور پروگرام کوں شیئر کرݨا ضروری ہوندا، کیونکہ ݙیکھو نا، اساں تہاکوں ہر ہفتے ہک نویں توں نویں فنکار، نویں توں نویں گلوکار دے نال ملوینے، اور جیڑھے گلوکار دے نال اساں تہاݙی اڄ ملاقات کروائی ہے، اے کوئی نیڑے تیڑے توں کائنی آیا ٻیٹھا، اے خوشاب توں آیا ٻیٹھا ہے، اور خوشاب ملتان توں کتنا سارا سفر ہے، اور انہاں دیاں محبتاں ہن۔ میں بلکہ آپ دا تھورائت ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ تاں ماسی، کیا حال ہے؟ چنڳے حال ہے، ٹھیک ٹھاک۔ آ مرے، میں ایݙے ہاں۔ ہیں؟ آ ماسی، میں ایݙے۔ اچھا، اچھا، کیا حال ہے سر؟ ٹھیک ٹھاک ہے، خوش ہیں؟ میں کتھوں میں کچھ ہاں، پرلے پاسوں چاچا سݙیندا ٻیٹھے۔ چاچا، کوئی حیا کوں ہتھ مار، کوئی عقل کوں ہتھ مار۔ بزرگ تے بندہ ہے پیا۔ ݙیکھ لے ول، جتھاں میرے ورگا چھوہر ٻیٹھا، توں ہر جگہ تے پہنچ جاندا، میکوں تیری سمجھ نہیں آندی۔ کوئی جگہ تے چھوڑ ݙتی کر۔ کیا حال چال ہے ماسی؟ چاچا سلام کردا پیا۔ ہاں، ماسی پھپھے کٹنی، باقی سب خیر ہے؟ بس ٹھیک ٹھاک۔ اڄ کل پھپھے شپھے کٹیندے پن؟ کٹیندے پن، کوئی پھپھا کوں ویلیو ہی نہیں ݙیندا۔ اچھا۔ ہاں، کوئی پھپھا کوں پچھدا ہے؟ اچھا۔ نہیں پچھدا۔ اڄ تاں بڑی کرسی شرسی تے لڳی ٻیٹھی ہے۔ اسے کرسی دی خاطر عمران خان رولا گھتی ودا ہے، اسے کرسی دا نواز شریف رولا گھتی ودا ہے، اسے کرسی دا زرداری رولا گھتی ودا ہے۔ سارے حکمران اسے اسے کرسی تے میکوں بٹھا تے میں سارا کوں امیر کر ݙیواں پورا تے ٻیٹھی تے ہیں۔ نہیں، اے تاں نہ ہووݨ دے برابر ہے۔ اے نہ ہووݨ دے برابر ہے۔ یعنی اس کرسی تے تیری تک ہی نہیں پوندی۔ نہیں، نہیں، اے تاں جھوک ٹی وی تے آئی ٻیٹھی ہے۔ ہاں، جھوک ٹی وی۔ دی ڳالھ کردی۔ ہور سئیں، باقی طبیعت صحت ٹھیک ہے؟ جہاز صاحب، بلکہ ہیلی کاپٹر صاحب۔ ٹھیک ہے جناب۔ اڄ کل اے ݙسو بھئی، ٹیکہ لیندے ہو، پنی لیندے ہو، سوٹا لیندے ہو، کیویں گزارا تھیندا پیا؟ میرا بابا جیڑھا ہمیشہ جھل ونڄے نہیں جھلیندا۔ اے نال ہی تیری ٹیون ہی بدل ڳئی ہے۔ ہاں جی۔ اچھا، جیڑھا نشہ جھل ونڄے نہیں چھوڑیندا۔ کیڑھا کیڑھا نشہ تساں کر لیندے ہو؟ میں چرس پینا۔ اچھا۔ نال افیم۔ اچھا۔ ہݨ بݨیا ٻیٹھا یتیم۔ او تاں تیری شکل توں نظر آندا پیا ہے۔ ہاں، ݙیکھو۔ ہے نا؟ ساݙی وی مت مری ڳئی مہنگائی توں، کاش نہیں لبھدی۔ اے تیرے نال عابد حسین ٻیٹھا ہے۔ اور عابد حسین او خان صاحب آدمی ہے۔ ناظرین، اڄ ساݙے پروگرام دے وچ جیڑھے ڈھولک پلے کریندے پن، عابد حسین صاحب، ماشاءاللہ بڑے خوبصورت آرٹسٹ ہن۔ اور یقیناً ملتان دے جتنے بھی گلوکاراں دا نام گھدا ونڄے، مطلب میں کیڑھے کیڑھے گلوکار دا نام گھناں، ملتان دے تقریباً جتنے بھی نامور گلوکار ہن، انہاں دے نال آپ ڈھولک پلے کر چکے ہن۔ اور اڄ جیڑھا نا ملنگی صاحب دے نال وی او ہن، اور اللہ پاک انہاں کوں سلامت رکھے۔ تے ناظرین، ساݙے کیمرے دی بیک سائیڈ توں جناب بڑی خوبصورت شخصیت ہن، ہمیشہ میرے نال کاوڑے رہندے ہن، اور ایں ڳالھ توں کاوڑے رہندے ہن کہ رضوان صاحب، تساں پروگرام دے وچ میرا ناں نہیں گھندے۔ تاں میں، حالانکہ سچی ڳالھ اے ہے کہ اللہ کوں جان ݙیوݨی ہے کہ میں بھل وینا۔ رانا ثاقب صاحب، میں آپ دا شکر گزار ہاں، آپ دیاں محبتاں دا بے حد شکریہ۔ اے جیڑھے ݙو ترے کیمرے لڳے پن، انہاں کوں رانا ثاقب صاحب لیڈ کریندے پن، اور انہاں دے نال نال جناب اڄ چھوٹا جیہا کیمرہ مین وی ساݙے نال موجود ہے، مزمل صاحب، اساں آپ دے وی شکر گزار ہیں۔ تاں ناظرین، اساں اڳلے ڳاوݨے والے پاسے ویندے ہیں۔ تاں ملنگی صاحب، کیا سݨویندے پئے ہو؟ اچھا جی، میڈم صاحب نے فرمائش کیتی کہ چولا بوسکی دا۔ چولا بوسکی دا؟ چولا بوسکی۔ آؤ سئیں، مطلب میڈم دی فرمائش سݨدے پئے ہیں، چولا بوسکی۔ او تاں مہانگا تھی ہے۔ اور چال راگ، اے سارا تہانوں اتلا سرگودھا خوشاب۔ سرگودھا خوشاب، کیا بات ہے سئیں۔ راگ جوگ۔ جی۔ آئے راہ ویندیاں سٹ کے رنجگیاں، آئے رنجگیاں نوں مینوں ڈھول بلائے، بسم اللہ۔ واہ، واہ، واہ۔ ہاں، مدت توں بند دروازہ دل دا، کنڈا آ کھڑکائی، بسم اللہ۔ اکا موئے پئے ہاسے، او موئے پئے ہاسے درداں وچ، میرا درد ونڈائی، بسم اللہ۔ وݙا دین چا کیتئی شانی تے دیدار کرائے۔ بسم اللہ۔ ملتان دا باز ہوندا، ملتان دا باز ہوندا تے سڄݨاں نوں کنڈ کریے، اللہ پاک ناراض ہوندا۔ واہ، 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 واہ۔ تے سڄݨاں نوں دوبارہ سئیں، دوبارہ۔ کریے، بھائی اللہ پاک ناراض ہوندا۔ دوروں دوروں سلام ٹھیک ہے، نہیں رہݨا میں غلام ٹھیک۔ واہ واہ، واہ واہ، جیو۔ دوروں دوروں سلام ٹھیک ہے، نہیں رہݨا میں غلام ٹھیک۔ تینوں اپݨے حسن تے ماݨ اے، سانوں اپݨا مقام ٹھیک۔ واہ واہ۔ تیرے نال بݨایم سانگا، تیرے نال بݨایم سانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا وے چولا، چولا بوسکی دا، چولا وے چولا بوسکی دا، چولا بوسکی دا، چولا وے چولا بوسکی دا۔ تیرے نال بݨایم سانگا۔ جدوں لڳسن بٹن سنہری، جدوں لڳسن بٹن سنہری، وت سڑسن سارے ویری، وت سڑسن سارے ویری، وے چولا، چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا، چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا۔ تیرے نال بݨایم سانگا۔ ڳل وچ پیسی ڈھولا۔ ڳل وچ پیسی ڈھولا، پے ویسی جڳ تے رولا، پے ویسی جڳ تے رولا، وے چولا، چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا، چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا۔ تیرے نال بݨایم سانگا، تیرے نال بݨایم سانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا، وے چولا، ہو چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا۔ چولا منگوایم ٻاہروں۔ چولا منگوایم ٻاہروں، چولا منگوایم ٻاہروں، لوکو ست سمندر پاروں، لوکو ست سمندر پاروں، وے چولا، وے چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا۔ تیرے نال بݨایم سانگا، تیرے نال بݨایم سانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا، گھن کے آئیاں ݙاڈھا مہانگا، وے چولا، وے چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا، چولا، وے چولا بوسکی دا۔ واہ واہ تے واہ واہ تے واہ واہ تے واہ واہ۔ چولا بوسکی دا چولا۔ تاں کہیں نے بڑا خوب لکھا ہے کہ دھپ توں اٹھی چھاں تے ول آ۔ بھائی صاحب۔ جی، جی۔ دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سرہاݨا ٻانہہ تے ول آ۔ کہ تساں چولے دی ڳالھ کیتی ہے تے اوہی بوس کیتا۔ تے دھپ توں اٹھی چھاں تے ول آ، چھوڑ سراݨا ٻانہہ تے ول آ، ٻانہہ تے رضوان جے چین نہ آوے، جتیاں سودھے ہاں تے ول آ۔ بوسکی تے چولے دی کیا بات ہے سئیں۔ اچھا، بوسکی تے چولا پڑی ویندے؟ پاڑی تے کیڑھی شے نہیں پڑی؟ اچھا، اے ݙس ماسی، تینوں کوئی ڳاوݨا سمجھ آئے؟ میں تاں لڳدا ہے کہ توں پچھلے جنم وچ ڳئی ٻیٹھی ہیں۔ ہاں، میرے کو چاچا یاد آیا ٻیٹھا۔ اوئے ہوئے ہوئے ہوئے، چاچا یاد آ ڳئے۔ ہݨ کیا بݨسی؟ چاچے در تیاری کر ول۔ نہیں، نہیں، اجے تو میں آوݨا ہے۔ اجے میں دنیا چ کیا ݙٹھا ہے۔ ہاں، لیتے اس کئے ݙٹھا ہے۔ اچھا، مائی 100 سال دی ہووے تے بندہ پچھے جاتا آہدی ہے، وے ٻچڑا، ݙس، حالی تک تاں کجھ کوئی ݙٹھا، حالی تاں ہوٹ جیڑھا نا، حالی تاں میری عمر ڈھیر ساری پئی۔ تہاکوں سمجھ آئی ہے بھٹی صاحب گانے دی؟ میرے کو آئی ہے۔ اچھا۔ چولا بوسکی دا چولا۔ ہاں۔ بوسکی نوں تاں کرنڈی نہیں کریندے؟ کرنڈی ہو سڳدی ہے۔ کریں۔ اچھا، کریں نے۔ تے جی ناظرین، تساں ݙیہدے پئے پروگرام بٹ کڑاک، اور بٹ کڑاک دے جناب ساݙے نال بڑے خوبصورت نام ساݙے نال موجود ہیں، اور یقیناً تہاکوں پروگرام کیسا لڳدا پیا ہے، تساں کال کر کے ݙسیسو۔ تہاݙے تے ساݙے رابطے the number ہے 0301 2579261۔ میرے کو یقین ہے کہ سڄݨاں کوں یاد رہسی۔ اور ناظرین، اڳلے ڳاوݨے والے پاسے وینے ہیں، کیونکہ اڄ اساں انہاں دے کول 44، 45، 46، 48 ڳاوݨے سݨنے ہیں۔ یقین منو، اڄ انہاں دے کول اتنے ڳاوݨے سݨنے کہ انہاں کوں ڳاوݨے سݨوا سݨوا تے، اے ساکوں ڳاوݨے سݨوا سݨوا تے تھک ویسن۔ اڄ توں بعد اے کہیں پروگرام وچ ونڄݨ دا ناں ہی نہ گھنسن۔ لیکن نہیں، گلوکار ترکڑے ہوندن، کیونکہ اے 100 100 ڳاوݨے ڳا ویندن۔ اڄ اساں انہاں دے کول ڈھیر سارے ڳاوݨے سݨنے۔ تاں ناظرین، اپݨے ڳاوݨے والے پاسے آسوں، لیکن اوں توں پہلے میں اے کجھ آکھساں کہ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ بندہ آپ خراب تاں نہیں ہوندا، حالات خراب کریندن۔ زندگی دیاں بݨیاں رونقاں کوں صدمات۔